راشا مینا محبت مدینہ منورہ کی راشا مینا محبت مدینہ منورہ کی دا اللہ عظیم رحمت مدینہ منورہ کی دا اللہ عظیم رحمت مدینہ منورہ کی راشا مینا محبت مدینہ منورہ کی راشا مینا محبت مدینہ منورہ کی دا اللہ عظیم رحمت مدینہ منورہ کی راشا دل تشتدی دا جنت چخ کل ازما کا راشا دل تشتدی دا جنت چخ کل ازما کا راشا دل تشتدی دا جنت چخ کل ازما کا یا دا غاری ازل جنت مدینہ منورہ کی دا غاری ازل جنت مدینہ منورہ کی راشا مینا محبت مدینہ منورہ کی دا اللہ عظیم رحمت مدینہ منورہ کی دا اللہ عظیم رحمت مدینہ منورہ کی پا جنگلو دل نگوری عاشقان فمین مینا پا جنگلو دل نگوری عاشقان فمین مینا پا جنگلو دل نگوری عاشقان فمین مینا ہر عاشق لرا الفت مدینہ منورہ کی ہر عاشق لرا الفت مدینہ منورہ کی راشا مینا محبت مدینہ منورہ کی راشا مینا محبت مدینہ منورہ کی دا اللہ عظیم رحمت مدینہ منورہ کی چپ یو نظر راکاگی دم ینخ کل زڑونا چپ یو نظر راکاگی دم ینخ کل زڑونا دارو خانشن گمبد مدینہ منورہ کی دارو خانشن گمبد مدینہ منورہ راشا مینا محبت مدینہ منورہ کی اللہ عظیم رحمت مدینہ منورہ کی دا اللہ عظیم رحمت مدینہ منورہ کے یا پا قسم سر رخیگی زخم زڑونا مدینہ کی پا قسم سر رخیگی زخم زڑونا مدینہ کی یا پا قسم سر رخیگی زخم زڑونا مدینہ کی پہر لور چراحت دے مدینہ منورہ کی پہر لور چراحت مدینہ منورہ کی راشا مینا محبت مدینہ منورہ کی دا اللہ عظیم رحمت مدینہ منورہ کی دا اللہ عظیم رحمت مدینہ منورہ یا مدینہ پسی مزر خوگی گی بیانو یا دیر میں حق پاکا حرم یادی گی بیانو یا یو سات پپا ہزار عیدہ ورنکڑما استا حرم تچ گدار سیگی بیان یا واللہ زار کمتی اتوار جنتا یا کدورائی دی روزخ کاری گی بیانو تا نبیا محمد امین غواړي خاوندا چی روزی ندا حضرت زاری گی بیا یون تا نبیا محمد امین غواړي خاوندا
چې روزه نه دا حضرت زاریږي بیا راشا مینا محبت مدینہ منوره کی راشا مینا محبت مدینہ منوره کی دا اللہ عظیم رحمت مدینہ منوره کی دا اللہ عظیم رحمت مدینہ منوره کی یا سالی نلری قربانا پا دنیا دا بے مثالا احسان نلری قربانا اے پا دنیا دا بے مثالا یا سالی نلری قربانا پا دنیا دا بے مثالا دا غشان الوی عظمت مدینہ منورہ دا غشان الوی عظمت مدینہ منورہ کی راشا مینا محبت مدینہ منورہ کی دا اللہ عظیم رحمت مدینہ منورہ کی دا اللہ عظیم رحمت مدینہ منورہ کی یہ طاہر خان فاروقی وسی پاک سروری عالم طاہر خان فاروقی وسی پاک سروری عالم یا طاہر خان فاروقی وسی پاک سروری عالم درب کل دا نعمت مدینہ منورہ درب کل دا نعمت مدینہ منورہ راشا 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 مینا محبت مدینہ منورہ دا اللہ عظیم رحمت مدینہ منورہ دا اللہ عظیم رحمت مدینہ منورہ راشا مینا محبت مدینہ منورہ راشا مینا محبت مدینہ منورہ دا اللہ عظیم رحمت مدینہ منورہ دا اللہ عظیم رحمت مدینہ منورہ کی اوازونه دي د جناب حضرت مولانا اجاز احمد صدیقی صاحب او جناب قاری ارسلا خان ساحل ریکارډ شو په انوار مکه اسلامی آډیو اینڈ ویډیو سټوډیو تخبه د ریکارډینګ انجینیر دی حضرت مولانا حمزه میدانی والسلام.